السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق سرمدانی۔ تساں میݙا چینل RNK YouTube official ݙیہدے پئے۔ امید کراں سارے دوست خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں شاد و آباد رکھے، ہسدے تے وسدے رہو۔ دوستو، اڄ اساں ہک منفرد انداز نال ویڈیو بݨیندے پئے ہیں۔ اپݨے ویورز کوں ٻاہر دا ماحول ݙکھاوݨ واسطے اور ہک مختلف، منفرد، بامقصد، بامطلب ڳالھ دے نال اساں ویڈیو بݨیندے پئے ہیں۔ ایں ویڈیو دا تعلق تہاݙے سوچ نال ہے، سمجھ نال ہے۔ جیڑھا بندہ سوچ سمجھ رکھیندے، اوں کوں اے ویڈیو سمجھ آسی۔ امید کرینداں سارے دوست ایں ویڈیو کوں پازیٹیو طریقے نال ݙیکھسن، پازیٹیو طریقے نال ایکوں سوچیسن۔ دوستو، ہک بادشاہ سلامت ہئی۔ بادشاہ نے وصیت کیتی کہ جیڑھے ویلے میں مراں، میݙے مرݨ دے بعد ہوں بندے کوں بادشاہت ݙیوائے، جیڑھا ہک رات میݙے کٹھے قبر اچ گزارے۔ کجھ ڄݨے دے بعد بادشاہ سلامت مر ڳئے۔ وصیت دے مطابق اعلان کیتا ڳئے۔ اعلان تھیوݨ دے بعد ہک غریب آ ڳئے، جیندی کل ملکیت ہک گݙا ہئی۔ اوں آکھیا، یار، ٻیا تاں کشے کینی، غریب بندہ واں، ہک رات قبر گزار کے بادشاہ بݨ ویساں۔ دوستو، جس وقت بادشاہ کوں قبر دے وچ اتاریا ڳئے، غریب کوں وی قبر دے وچ اتار ݙتا ڳئے۔ رات تھئی، رات دا فرشتے آ ڳئن، غریب کنے حساب منگے نے۔ غریب آکھے، میݙے کنے کیا ہئی؟ میں تاں غریب ہاں، میݙی ملکیت ہک گݙا ہئی۔ تساں کیدا حساب گھندو؟ بھلا فرشتے خان کوں یاد ݙیوائے، فلانے ݙیہاڑے تیں ایندے تے زیادہ بوجھ لݙیا، فلانے ݙیہاڑے تیں کوں ماریا، فلانے تیں فلانا کجھ کیتا، فلانے تیں فلانا کجھ کیتا۔ ایویں ساری رات غریب شودے کنے حساب وی گھدے نے تے اوندی پٹائی کریندے رہ ڳئے۔ سویرے تھئی اے، غریب قبر کنے ٻاہر نکتے، ساری عوام کٹھی تھی ڳئی اے، بھلی غریب اڄ بادشاہ بݨدا پئے۔ جیڑھلے غریب ٻاہر آئے، آکھیس، میں بادشاہ نہیں بݨدا۔ سارے آکھے، کیوں؟ توں کیوں نہیں بݨدا؟ اوں آکھے، ہک گݙاہ دا، ہک کھوتے دا حساب اتنی ݙیوݨ مشکل تھی ڳئے، میں حساب نہ ݙے سڳدا، میں ساری رہ دا کیویں حساب ݙیساں؟ دوستو، تہاکوں بادشاہ سلامت دی بصیرت وی سمجھ آ ڳئی ہوسی اور اوں غریب کوں وی سمجھ آ ڳئی ہے کہ بادشاہ سلامت ایسا کیوں کیتے۔ دوستو، مقام عہدے نال انسان دے ذمہ داریاں وی ودھ ویندین۔ جیڑھا جیڑھے حال اچ ہے، ہوں حال اچ خوش ہے، ٹھیک ہے۔ اللہ نے اگر کہیں کوں امیر بݨائے تو امیر اپݨی جا تے ٹھیک ہے، اگر کہیں کوں غریب بݨائے تو او غریب اپݨی جا تے ٹھیک ہے۔ انسان کوں ہر حال دے وچ اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کرݨا چاہیدا ہے۔ دوستو، مقام اور عہدے نال، عہدے ودھݨ نال حساب کتاب وی انسان دا ودھ ویندے، زندگی دیاں پریشانیاں وی ودھ ویندن، اڳوں آخرت دے معاملات وی ودھ ویندن۔ امید کرینداں تساں سارے دوستاں کوں میݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر میݙی ویڈیو پسند آئی ہووے، لائک، شیئر، کمنٹ تے سبسکرائب وی ضرور کریسو۔ دوستو، اے تہاݙے تعاون نال چینل چلدے۔ امید کراں سارے دوست میݙے چینل کوں سپورٹ کریسو۔ السلام علیکم۔